علامہ اقبال کہندے کہ فقیری صرف نمازاں دا ناں نہیں، فقیری صرف روزے، حج، زکوٰۃاں تے دروداں دا ناں نہیں۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے دور دے اندر ہک بندہ مسجد نبوی وچ آ تے نا، سر ایویں تلے کر تے نا، بالکل ایویں پلتھی مار تے عبادت کریندا بیٹھا ہووے، اللہ اللہ، جو بھی اوندا عبادت ہے، عبادت کریندا بیٹھا ہووے، تے سیدنا فاروق اعظم نے آ تے نا اوندے کنڈ دے اندر زور دا درا مارا۔ تے او سدھا تھی تے ٻہہ ڳیا۔ انہیں آکھیا، آپ نے فرمایا، کیا کریندا بیٹھیں؟ اوں آکھیا، سئیں، اللہ دی عبادت کریندا بیٹھاں، فقیر آدمی ہے۔ تے فاروق اعظم نے فرمایا، اوئے فقیری چݙیاں سر نال کائنی ملدی، میدان وچ ملدی ہے۔ اک فقر ہے شبیری، اسی فقر میں ہے میری، میراث مسلمانی سرمایۂ شبیری۔ اصل فقیری دے مالک امام حسین ہن، جنہاں نے میدان کربلا وچ فقیری ݙسی ہے کہ ایکوں فقیری اکھیندے ہن کہ حضور دے دین تے حملہ تھی ونڄے، ناموس رسالت تے حملہ تھی ونڄے، ختم نبوت تے حملہ تھی ونڄے۔ ساݙے اتے ہر بندہ آئے ہوئے فتویٰ لا ݙیندے، سئیں ݙیکھو مولوی کر ݙتے نے، او ݙیکھو سئیں لبیک والے ہی کر ݙتا، او ݙیکھو سئیں سعد رضوی کر ݙتا۔ میں آکھیا جناب، ہک سوال ہے ساݙا، لاؤ ساݙے اتے فتوے، لیکن ڳالھ سݨو کہ جنہاں شراب دے بل پاس کیتے نے، انہاں اتے وی کݙاں فتویٰ لائے وے؟ جنہاں زنا دے بل پاس کیتے نے، انہاں اتے وی کݙاں تہاݙے فتوے علمی آئے کہ اݙے پرچے تھیندے تاں؟ ٹرانسجینڈر دے بل پاس تھئے، انہاں آکھے سئیں چھوہر چھوہر نال شادی کرے، چھوہر چھوہر نال کرے، کوئی پچھݨ والا نہیں۔ میں کہ اسلام دا مذاق اݙے، کہیں کوں یاد ہے فتویٰ؟ نبی دی ختم نبوت، او شاکر شجاع آبادی ہے نا، او کہندے کفر توں زندگی پن کے مسلمان جیندے پئن، کفر توں زندگی پن کے۔ اے اساں کیندے اڳوں ونڄ رووݨا رووں؟ ہیں تاں سارے کلمہ پڑھݨا، لیکن اساں رووں کیندے اڳوں؟ جنہاں کوں اپݨی فکر ہی کائنی، نہ مسلماناں دی فکر ہے۔ فکر ایہو ہے بھئی امریکہ دا ویزا مل ونڄے، ونڄ تے انگریز دے کتے دھواواں یا انگریزاں دے بوٹ پالش کراں، امریکہ ٹر ونڄاں، اتھاں پمپاں اتے کھڑ تے انہاں دے گݙیاں وچ پٹرول بھراں، اتھاں آ تے چیف منسٹر بݨا ودا ہوواں۔ اساں انہاں دے اڳوں ونڄ تے رووݨا رووں کشمیر دیاں دھیاں دا، جنہاں کوں اپݨا خود اتھاں عزت دی، اپݨی دھیاں دا خیال کائنی۔ اساں انہاں دے اڳوں ونڄ تے رووں جنہاں کوں اپݨا کوئی پتہ ہی کائنی کہ اساں کیڑھے پاسے ویندے پئے ہیں۔ رووݨا تاں انہاں دے اڳوں آندے جنہاں دے اندر غیرت ہووے، مسلمانیت ہووے، حضور دی غلامی ہووے۔ جیڑھے غلام ہی غیراں دے، انہاں دے اڳوں ساݙا رووݨا تاں بݨنا ہی نہیں نا۔ اقبال، شاکر شجاع آبادی اکھیندے، کفر توں زندگی پن کے مسلمان جیندے پئن۔ اے کفر توں زندگی پنی ودن، کہیں ویلے کتھوں پندن، کہیں ویلے کتھوں پندن۔ اصل جتھوں پنݨے اݙے ویندے ہی نہیں۔ گنبد خضرا، ملتا ہے کیا کیا مدینے میں، ایک بار جا کے دیکھ، کرتے ہیں مالا مال وہ دامن پھیلا کے دیکھ۔ آئے ہی کائنی حضور دے دروازے تے، کہیں ویلے کݙے تے کہیں ویلے کݙے۔ او کہندے کفر توں زندگی پن کے مسلمان جیندے پئن۔ او کل دے بت شکن توں بت پرستی اچ پڄیندے پئن۔ او آہدے جنہاں دے وݙے بت تروڑیندے ہن، اڄ اے بتاں دے پجاری بݨے کھڑن۔ ہر کہیں نے اپݨا بت پالا ہویا ہے، ہر کوئی ہک بت دے اڳوں ہتھ جوڑی کھڑے۔ جناب تساں ہی تساں ہی وے، جو مرضی کرو۔ ہک جگہ تے ڳئے ہوسے تے بزرگ سارے ہو ڳئے تے اتھاں اگر جݨا نا دف چلدے پئے ہوون، نعت خوان نچݨ ٹپݨ ہووے، دین دا مذاق ہووے، او ہک عجیب ہی انہاں مذاق بݨایا ہووے، اسلام دا مذاق اڑایا ہووے، نچدے ہی پئے ہوون، ٹپدے ہی پئے ہوون، دف ایݙے وݙے وݙے ڈھول چائی ودے ہوون، نال رقص کیتی نا دربار اتے۔ تے انہاں نے آکھیا، او یار کوئی دف چلو ٹھیک ہے، اے جیڑھا تساں ڈھول چائی ودے وے، اے کیڑھے وݙے وݙے ڈھول چا تے دڑ دڑ لئی ودے، اے تاں ساؤنڈ کنوں وی اڳلی ڳالھ چلائی ودے وے۔ پوریاں ڳالھیں سݨ سݨا تے قوم کوں 1% فرق نہیں پیا۔ او جوں ہی مولوی صاحب ٹرن، پچھوں ول اوہا شروع۔ بندہ ڳالھ تاں اتھاں کرے نا جتھاں کوئی ڳالھ۔ وچ ساݙے وݙے دے ہن، میرے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم، جے ویلے مکہ فتح تھیا نا، حضور نے کعبے دے اندر ونڄ تے خود بت توڑے۔ عصا حضور دے ہتھ تے، حضور بت کوں مریندن، ترٹے، حضور فرمیندن، جاء الحق وزهق الباطل، حق آیا، باطل مک ڳیا۔ اڄ بتاں روݨ والے ساݙے آقا، محمود غزنوی وی بت توڑے، ساݙے وݙیاں وی بت توڑے، اساں تاں بت خانے بݨائیاں نے۔ بݨاوݨ اچ اے شامل ہے، جئیں عمران خان کوں ووٹ ݙتے، او وی بت خانہ بݨاوݨ اچ شامل ہے، جئیں نواز شریف کوں ووٹ ݙتے، جئیں زرداری کوں ووٹ ݙتے، او بت خانے جیڑھے پاکستان اچ بݨدے پئن، او بت خانے بݨاوݨ اچ شامل ہے۔ جو جو ظلم تھیندے پئن، جیڑھا انہاں ظالماں دا سپورٹر ہے، حامی ہے، جیڑھا دل اچ انہاں دی محبت رکھیندے، او وی انہاں دا سپورٹر ہے۔ امام موسیٰ کاظم، کون کون ڄاݨدے امام موسیٰ کاظم کوں؟ تھوڑے بندے ہتھ کھڑا کیتے، میں عطاء اللہ عیسیٰ خیلوی دے ناں گھناں، سارے ڄاݨدے ہوسن۔ اے دم مرݨ والی ڳالھیں ہن ساݙے واسطے، اساں پچھ گھنوں بھئی علامہ فضل خیر آبادی کون ہن؟ او کہیں کوں پتہ ہی کائنا ہوسی بھئی کون ہن، لیکن 75 روپے دے نوٹ دے اتے او مرزائی انگریز دا وفادار اور سر سید احمد خان دی تصویر لڳ ڳئی ہے۔ او ساری قوم کوں پتہ ہے، کیوں جو انگریز دا وفادار ہے۔ کوئی دین دشمن ہئی، کتا اپݨے نال رکھیندا ہئی، ݙاڑھی رکھی ودا ہئی، عالم وی ہئی، کتا نال ہئی۔ کہیں آکھیا کتا کیوں رکھی ودے؟ آکھے جتھاں کتا ہووے اتھاں رحمت دے فرشتے نہیں آندے۔ جے ویلے رحمت دے نہیں آندے تے موت دا ہی کائنا آسی۔ میں ہیں وجہ توں میں رکھی ودا بھئی میکوں موت کائنا آسی۔ او وی سیاݨا ہئی، اوں آکھیا کتے دی وی روح تاں قبض تھیندی ہے نا۔ اوں آکھیا جے ویلے ایں کتے دی تھیسی، تیرے سمے کتے دی وی تھی ویسی۔ اوہو سمے بندے دی تصویر پاکستان دے نوٹ دے اتے لا ݙتی نے۔ پیر جماعت علی شاہ دی نہیں لے، جیڑھے قائد اعظم دے نال کھڑے ہن۔ پیر دیدار علی شاہ صاحب، پیر مہر علی شاہ صاحب دی تصویر نہیں لڳی۔ سر سید جی، انہیں او کمینے دی لا ݙتی نے، عبدالستار خان نیازی دی نہیں لڳی، سید خلیل احمد قادری دی نہیں لڳی، شاہ محمد درانی نہیں لڳی، جنہاں پاکستان واسطے قربانیاں ݙتیاں۔ اڄ انہاں مرزائیاں دے یاراں دی لڳی ہے تے قوم کوں پتہ ہی کائنی، قوم وی اکھیندی ہے۔ ݙسو نا بھئی، جنہاں ہݨ سݨدے ٻیٹھا وے، جنہاں کوں پہلا کلمہ نہیں آندا، خاتم النبیین نہیں آندا، ݙیکھ تے قرآن پڑھݨا نہیں آندا، تساں کیا سوچی ودے وے تہاݙے ٻالاں کوں قرآن پڑھیسن؟ انہاں دا ول نصاب وچوں قرآن کڈھݨا ہی ہے۔ انہاں دا انگریز ٹٹو دی غلامی تہاکوں سکھاوݨی ہے۔ بھئی انگریز دے پچھے لڳو، امریکہ دی غلامی کرو، فلانے دی غلامی کرو، I am F دی غلامی کرو۔ ساکوں سارا بابا ݙس ڳئے۔ غلامی کرݨی ہے صرف رسول اللہ دی۔ فقیر ہو نہیں۔ پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ دستور و ریاست کیا ہوگا؟ دستور و ریاست کیا ہوگا؟ تاجدار ختم نبوت۔